کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان چی رازدار پلا مکان شدن اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان سلام علی راغلی کل والا انبیاء پا اقصا کی امامت ورطا میلاو شدیر اعلا پا اقصا کی امامت ورطا میلاو شدیر اعلا حکم اکل رب ایلا چشی امام دی خوب جانان چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان چی رازدار پلا مکان شدن اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان انبیاء چی اورا جمع امام سوچ کی دی پغم انبیاء دا سلاکلا امام کی گبا آدم انبیاء دا سلاکلا امام کی گبا آدم جبرائیل دلاسونے و نبی آخر زمان جبرائیل دلاسونے و نبی آخر زمان چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان استقبال تئی ولالی فرشتو والمعتبر دے معتبر بوالی نوی پریمین غنی اکبر دے معتبر بوالی نوی پریمین غنی اکبر دے جبرائیل سرا راغل دے نبی آخر زمان جبرائیل سرا راغل دے نبی آخر زمان چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کہ موسیٰ علیہ السلام با راز کو پکوی تورو لا مکان باندی گرزی دو پنو سرا حضورو لا مکان باندی گرزی دو پنو سرا حضورو مخا مخدرب دیدار کل جبرائیل ورطا حیران مخا مخدرب دیدار کل جبرائیل ورطا حیران چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان چی رازدار پلا مکان شد اللہ سرا مہمان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان کرلے ہر یو پیغمبر سر رب رس پدی جہان تاج الدین ضیائی وائی زچی پہ جنم دل بر دا برکت دہا غچا دے مات کرلگی نظر دا برکت دہا غچا دے مات کرلگی نظر مات میں چل خودل میں مرشد ضیاء اللہ جان
मातमीन चल खुदल में मुर्शिद जियाउल्लाह जान चिराज दर पला मकान शुद अल्लाह सरा मेहमान करने हर यो पैगंबर सरा रब रसपदी जिहान करने हर यो पैगंबर सरा रब रसपदी जिहान चिराज दर पला मकान शुद अल्लाह सरा मेहमान करने हर यो पैगंबर सरा रब रसपदी जिहान करने हर यो पैगंबर सरा रब रसपदी जिहान